اے پسنی ءِ دورہ کتگا۔ آر ایچ سی کہ نوکیں بلڈنگ بنتا، منی حیالا اے انڈر کنسٹرکشن انگا تک بیتا اور اینڈنگ ٹیکنگ اوور بھی نہ بیتا ایشی ءِ۔ پرچا کہ من جست کتا اور اسپتال بلڈنگ سجیں کریک ایں، ایشی توکا ٹھیکیدار ءِ ضرور غفلت استیں، بایدیں یک بلڈنگے بنیتیں، کمپلیٹ بیتیں یا ای توکا کمی بیشی استتاں۔ بلڈنگ ہرچ نیمگا چی کریک ایں، مرچی میڈیا ءِ سنگت ہم گون بیتگاں، شما وت گون بیتگے، ما دیتا بلڈنگ ہرچ نیمگا کریک ایں۔ اور ما اسپتال انتظامیہ بھی جست کتا، آئیں گوشتا کہ اینڈنگ ٹیکنگ اوور ایشی نہ بیتا۔ او آئی باوجود بھی ایم پی اے صاحب مولانا ہدایت الرحمان، ما فارم 47 والا ایم پی اے، ما آئی ایم پی اے گوشگ منی واسطہ چونی مناسب نہیں، بلے آئی اتکا فوری طور پر اسکیم بھی آئی نے، بایدیں ہر کسا اسکیمے کہ داتا ضلع گوادرا یا پوسٹے آرتا تو ہمائی آئی کریڈٹ بروتیں۔ تو اسکیم بھی آئی نے، آئی اتکا جلدی جلدی، جلد بازی توکا افتتاح کتا اور اسپتال سجے کریکیں، شیخ سرا بایدیں ہیلتھا گوں انشاءاللہ باندا صوبہ گپ جناں اور آئی سجیں صورتحالا گوشاں۔ گوادر رواں ایکسین بی اینڈ are ملاں، سیکرٹری سی اینڈ ڈبلیو بھی منی گپ بیتیں کہ اے حالت ہے اسپتال منی حالا برے کجام ٹیمے بہ کپی، ہرچ نیمگا ایشی بلڈنگ توکا کریکس استاں۔ بلے من کہ جست کتا، گوشی مولانا صاحب گوشتا بورڈا بجنے، بایدیں مولانا صاحب بھی ہمیں ہرچ اسکیمے کہ پیسرا چی بہگے آں، آئی وتی وارتگے، ما ہچ اسکیم نہ گندگے آں۔ آ رو انڈس اسپتال بھی دورہ کن، گوشی سک شریں اسپتالے داتکا۔ آ رو پاک عمانی بھی دورہ کن، سک شریں اسپتالے بنائینتا، شر چلگئے، مخلوق سہولت دے گئے۔ بلے پیسرا ہمیں مولانا بیتا، مرچی ما اسپتال اشتگے، نہ پیناڈولا، نہ پیناڈولا، نہ دگہ میڈیسن، بازیں میڈیسن نیستیں۔ تو نہ اے سی استیں، اسٹور روم میڈیکل میڈیسن کہ ایراں اودا اے سی نہ لگتا، باید ایشیں کہ اسٹور روم اے سی لازمی ہے۔ اے سجیں مرچی ما دورہ کتا، اتکو بازیں کمی بیشی استاں، ایکسرا مشین خراب ہیں، باقی سی بی سی مشین خراب ہیں، بازیں مشین خراب ہیں۔ تو سیکرٹری اگو انشاءاللہ تعالی گپ جناں، او جلد از جلد آئے ایشانی کمی بیشی پورا کنتے۔ او وہدے کہ ما ایم ایس ءَ گوشتا تئی ذمہ داری ہیں، تو اے کسانی کسانی کاراں نہ کنے، تو ایم ایس گوشی منی گوا ایشاں پاور برتگاں سجیں، ڈی ڈی او پاور منی استیں، ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ءَ برتگاں۔ گڑا ڈسٹرکٹ ہیلتھ آفیسر نشتہ گوادر ءَ، ادا کسان چیزے ضرورت بھی، ڈی ڈی او پاور بایدیں آئی کرا بھی، تاکہ کسانی کسانی وتی ہاسپٹل و ماشاءاللہ اسپتال پیسرا ہم ما وزٹ کتا، وقتاً بھی پسنی اسپتال ءَ ڈاکٹر رؤف ءِ آیگا رند اسپتال توکا بازیں بہتری ہے، پرچا یہ علاقہ ہیں، علاقے لوکل مردم ہیں، ہر ٹیم موجود ہیں، آئی درد بھی کہ آئی پدا یہ ذمہ داری ہے کہ اسپتال ذمہ دار ہیں، ہر کس لوٹی کہ منی ٹیم چیز بہتر بہ باں۔ تو ایشانی سجیں ہر چیز ایشوز ہستیں۔ و مولانا ہدایت الرحمن صاحب بھی اشتاپ مکاں، ہر اسکیمے چلگیں نہ کہ کمپلیٹ نہ بھی۔ ما داتگاں اسکیم، ما یک برے چاریں کہ واقعی کنسٹرکشن کوالٹی چی ہیں۔ تو یہ عوام ہے، گوادر عوام ہے واسطہ فرسٹ ٹائم یہ سہولت آئے گئے ہیں، تو ایشانی توکا جلد بازی بہرحال مکاں اور چیز بلے بہتری نیمگا باں۔ اور ہر کسی اسکیم ہما بلے افتتاح کنتے بہترین۔ ترا اسکیم آرگی ہیں تو ترا اگاں اسکیم آرگی بیتے، آخری بجٹ ہم 7 ارب روپے اسکیم مان کتا بیتا، تو سورے کالج ہم بیتا، بلے سورے کالج استے تئی نااہلی وجہ تو اون نہ کتگا، میں سجیں 7 ارب روپے گوادر اسکیم سجیں استیں کینسل کتگنتے۔ و آئی خلاف تو یک آوازے چست نہ کنے، و مرچی زی بلائیں واقعہ بیتا تو خاموش ہے۔ من نزاناں مرچاں صرف آئی شوق ہمیشیں کہ ما صرف اسکیمانی افتتاح بکناں، تو اے شوقا بایدیں تو تیگا یلہ بدے۔ تو اے سجیں وعدہ کتگاں گوں عواما کہ 6 ماہ توکا ٹالرنگ بند بی، منا قسمیں، منا فلانیں، شیر حراما، تو بایدیں ہما کہ تو وعدہ کتگاں، تو گوشتگ 6 ماہ توکا من کت نکو، پیسرا تو گوشتگ کہ ایم پی اے محمل کلمتی ایم پی اے، آئی ہچ نہ کتا، 40 سال، 40 سال ما ایم پی اے نہ بیتگاں، ما سئے بر ایم پی اے بیتگاں، گڑا الحمدللہ مرچی ہر چیزے موجود ہیں، سجے منی دور آتک، تئی دور آ دنیگا تک گوادر یونیورسٹی بھی نہ بنتا، یونیورسٹی بلڈنگ بھی کمپلیٹ بیگے، منی آرتگین مرکزا چی یونیورسٹی بھی بتکا منی ٹیمے گئے، کالج بھی ادا پس بنتگا، من آ ٹیم ایم پی اے بیتگا، تو نہ بیتگے، تو یکیں کار کتا کہ پس سورے کالج مئے دستا چی برائیں، تو مرچی اے پوسٹ بھی سجے منی آرتگین، ہرچی کہ پبلک ہیلتھ ادا اودا بھرتی بگیں۔ تو بسم اللہ کن، تو کوئٹہ موجود ہے، تچ و تاک بکن۔ ما وتی دورا 7-8 ہزار پوسٹ آرتا و الحمدللہ تو برو ریکارڈ چیک کا، مئے دورا کلاس 4 ءَ کم سے کم ڈنی مردم نہ لگتا۔ مرچی استیں لاتے روز ساری اپوائنٹمنٹ بیتگاں ووکیشنل ٹریننگ سینٹر گوادر ءَ، آئی ءِ توکا یک گوادر ءِ لوکل مردمے، باقی سجیں ڈنی مردم۔ ایم پی اے کئیں توئے، اے تئی ذمہ داری ایں۔ باقی انشاءاللہ گوادر ءِ ہرچی ایشوز ایں، ایشاں زیریں۔ انلیگل فشنگ ءِ ایشو سک باز انت۔ منی ہیالا ہچ دور ءَ ایکرا ٹالرنگ نہ بیتا، ایکرا ٹالر کہ انیگیں دور ءَ موجود ایں۔ اور باقی ما چونکہ مئے تعلق بھی انچیں پارٹی ءَ گوں، بلوچستان نیشنل پارٹی و آئی قائد ہر وقت ءَ پارٹی ءِ سنگتاں اور پارٹی ءِ آئین ءِ توکا مانے ساحل و وسائل ءِ تحفظ و اے مئے خونا گوں جڑتانی، ساحل و وسائل ءِ تحفظ مئے ذمہ داری ہے، مئے سنگتانی ذمہ داری ہے، مئے پارٹی ءِ ذمہ داری ہے، ایشی ءَ ما یل نہ دیں۔ اور انشاءاللہ جلد یک موومنٹ مئے سنگتاں شروع کتا، اے موومنٹ دیما رو، اے دیمترا انشاءاللہ تعالی مئے کوشش ہمے بی کہ انلیگل فشنگ بند بی بی۔ منت واریں شمئے سجی۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے voice of Makran YouTube channel, face book page, what's app channel, tick talk اور انسٹاگرام کو فالو اور سبسکرائب کیجیے۔